ابراہیم علیہ السلام خدا دے خلیل ہن۔ انہاں آکھیا، خدایا، قرآن دے تریجھے سپارے چ، رب ارنی کیف تحیی الموتی۔ انہاں آکھیا، خدایا، توں مردے زندہ کریسیں، میݙا ایمان ہے، لیکن اگر قیامت دے ݙینہہ مردے زندہ تھیسن، یکے لوگ ہی قیامت دے ݙینہہ ݙیکھن تے میں ہی قیامت دے ݙینہہ ݙیکھاں، یاری دی چس نہ آئی۔ چس تاں آئے جو میکوں اتھائیں ݙکھا مردے کیویں جیندے تھیسن۔ میکوں اڄ ݙکھا، اسے دنیا تے میں ݙیکھاں جو کیویں مردہ کوں زندہ کریسیں۔ اللہ فرمائے، خلیل، توں ساݙا یار ہے، رکاوٹ تاں ہے کونا۔ خذ اربعۃ من الطیر، چار پرندے نپ گھن آ پکھی، انہاں کوں ذبح کر۔ ڳاٹا، سر، ڳچی اپݨے کول رکھ چا، گوشت دا قیمہ کر کے ٹکڑے رلا کے پہاڑ تے ونڄ کے کھنڈا۔ جیلے ذبح کر گھنے، گوشت دے ٹکڑے کھنڈا آویں، ثم ادعہن یأتینک سعیا۔ اللہ فرمائے، وت انہاں کوں پکاریں، وت انہاں کوں آواز ݙیویں۔ کیکوں؟ کیکوں پکاریں؟ انہاں پرنداں کوں۔ کیڑھا کوں؟ مویاں کوں، جیڑھے ذبح تھئے پئے۔ اللہ فرمائے، وت انہاں کوں پکاریں۔ اگر مرداں کوں پکارݨا شرک ہے، ادعا یدعو دے امر دا صیغہ ہے، ایندا کیا مطلب ہے؟ اللہ شرک دا حکم ݙتا ہے؟ اگر مرداں کوں پکارݨا شرک ہے، اللہ شرک دا حکم ݙتا ہے؟ اللہ فرمائے، پہلے ذبح کریں، انہاں دے گوشت دا قیمہ کریں، ثم ادعہن، وت انہاں کوں پکاریں، انہاں کوں سݙیں۔ پتہ لڳدا ہے جو مردے پرنداں کوں سݙݨا جائز ہے تاں مویا ہویا بندہ کوں سݙݨا۔ اللہ، کیا بات۔ اگر مویا ہویا بندہ کوں سݙݨا جائز ہے، جیڑھے ولی قبر زندگی نال ستے پئے، انہاں کوں سݙݨا جائز کیوں نہیں؟ حضرت تکبیر! نعرہ رسالت! نعرہ خلافت! نعرہ حیدری! علماء سنت! حضرت ابراہیم انہاں پرنداں کوں ہکل ماری ہے۔ سارے حضرت ابراہیم دے کول پئے، آپ ہکل ماری ہے، آواز ݙتی ہے۔ او گوشت دے ٹکڑے آندے ڳئے، اپݨے سر دے نال جڑدے ڳئے، او مکمل پرندہ بݨ ڳئے اکھیں دے سامݨے۔ جیڑھی ڳالھ میں تہاکوں سمجھاوݨی ہے، او اے ہے، بندہ سݨدا کیں شے نال ہے؟ کناں نال۔ تے پکھی وی کیں شے نال سݨدے؟ کناں نال۔ کن پکھیاں دے کتھاں ہونے؟ کبوتر دے کن سر اچ نہیں، سر تاں پئے حضرت ابراہیم دے کول۔ پہاڑاں تے گوشت پئے، انہاں اچ کن تاں کونی۔ اے کھملیٹ اچ کن ہن، ستھلاں اچ کن ہن، ڄنگھاں اچ کن ہن؟ سر اتھاں پئے۔ حضرت ابراہیم جو سݙ مارے، ستھل کناں دے بغیر کیویں سݨے جو بھڄدی ہے؟ اللہ! کیا بات۔ کھملیٹ دے کن کونی، او کناں دے بغیر کیویں سݨے؟ اچھا، تے جیڑھے روح والے چکر اچ ہن، روح وچ ہے کہ نہیں؟ ایں ستھل اچ دل ہے؟ ستھل اچ دل ہے، رڳاں ہن، روح ہے۔ حضرت ابراہیم جو سݙ مارے، ایندے وچ اکھیں وی کونی، ایندے وچ کن وی کونی، دل وی کونی، روح وی کونی۔ ایں گوشت دے لوتھڑے سݨے تاں بھڄدا آیا ہے۔ پتہ لڳدا ہے خدا قادر ہے۔ اگر روح وچ نوی ہووے، کن نوی ہووے، گوشت دا لوتھڑا ہووے، پرندے دی ستھل ہووے، ڄنگھ ہووے، اللہ طاقت رکھدا ہے، بغیر کناں دے قوت سماعت پیدا کر سڳدے، بغیر روح دے اللہ قوت سماعت پیدا کر سڳدے۔ جیڑھا خدا پرنداں دی ستھل ران دے اندر بغیر کناں دے قوت سماعت پیدا کر سڳدے، او قبر اچ ستے ہے، ولی کامل، جیندے کن وی سلامت ہن، روح وی موجود ہے، پورا جسم موجود ہے۔ اگر پرندے دا جسم ٹکڑے تھی ونڄے، ہر جز بغیر کناں دے سݨ سڳدی ہے۔ رب دا ولی قبر اچ جیندا جاڳدا ستا ہویا کناں نال کیوں نہیں سݨ سڳدا؟ اس واسطے اے فلسفہ غلط ہے کہ مردے نہیں سݨدے، دور توں نہیں سݨدے۔ قرآن ݙسے، سݨاوݨ والے پاور ہووے، مردے سݨدے وی ہن تے ولا سݨݨ والے دا جواب وی ݙیندے۔ کیا